کیا ناں ہے نا؟ سر کنگ آفیسر۔ تساں کی سمجھ لگی تاں کمنٹ وچ دسے، می اللہ جانا کون سمجھ لگی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیکیدار جی، کیا حال ہے سونا؟ الحمدللہ، ٹھیک۔ صحت ٹھیک رہنی؟ اللہ نے کرم۔ عید الاضحیٰ جیڑی ہے، عید بڑی عید ہے، اے کس نی یاد وچ منائی جانی ہے؟ السلام علیکم، اپنی نگری تھوں حاضر ہاں۔ امید کرنا سب خیریت نال ہوسو۔ تے عید الاضحیٰ جیڑی ہے، اس نا وی چن چڑھی آیا اور قربانیاں نا دور ہے، تے ایک تھوں ایک قربانی اتھا جیڑا نا، او تکنے کی لبھنی ہے اساں کی، جس نے جس نے نصیباں چ ہوئی، اللہ پاک ہر کسے نی قربانی دینا قبول کرے۔ تے اے جانور تکو وی کتنے کتنے سوہنے اور کتنے کتنے جیڑے لاڈ اور پیار نال پالے نے، اور انہاں پر کتنے زیادہ جیڑا نا، سوچو کتنے خرچے ہوسنے ہوسن اس مہنگائی وچ۔ تے مالکاں نال وی گل کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور بھائی برار، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے ہور سناؤ، امن ہے نا؟ شکر اللہ۔ اچھا، تے اے کتنا ٹائم ہوئی گیا رکھے ہیں؟ تقریباً بچے پالے نے یا بڑے اس طرح نے؟ بالکل سر جی، اسیں تقریباً سال ہوئی گیا۔ آندے ہیں؟ ہاں۔ تے سال تساں گھر ہی خدمت کیتی ہے؟ گھر خدمت کیتی ہے۔ ٹھیک۔ اے خدمت وچ اللہ جانا وی تساں کسر کونی چھوڑی۔ تساں کیمرہ مین کی اساں وی اگوں پچھوں پھیری تے اے دسو داند وی جڑا کتنے سوہنے پلے دے، ماشاءاللہ، اللہ پاک انہاں کی نظر بد توں بچائے۔ تے اے دسو وی اے ویسے عوام تقسیم ہے، ظاہر ہے جانا۔ جی، جی، بالکل۔ کیا کچھ انہاں نی، کیا کچھ ڈیمانڈ ہے اس نی؟ ڈیمانڈ مختلف ہے، 4 لاکھ تو گھنی تقریباً 10 لاکھ تک ہے۔ 4 تو گھنی 10 لاکھ۔ جی ناظرین، تے تقریباً 4 لاکھ تو گھنی تے 10 لاکھ نی جانا ہے۔ ساڑے کول چار ڈنگر بدھے ہیں، دو دئی ہوئے نے۔ ٹھیک ہے۔ ہاں، او 7 لاکھ نا جوڑا دتا۔ ٹھیک۔ ہولے وی ہین، پہاڑے وی، ہر سائز نا، خوبصورتی نا مل ہونا۔ ٹھیک ہے۔ لوکا جڑا اس نا مل گھٹ ہے، جڑا تھوڑا اس تو چنگا، اس تو زیادہ ہے۔ وزن نے پیسے ہوسن تے خوبصورتی نے پیسے باقی ہونے۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے جی ناظرین، تے تساں کی ہور وی جڑا نا، تھوڑے تھوڑے شارٹ کلپاں چ میں بقایا جانور وی دساں، تے اے سن اپنے ٹھیکیدار افضال صاحب، رابطہ نمبر تساں دسی اوڑو اگر کوئی کرنا چاہ رہا ہے۔ جی بالکل، 0345 9732151۔ ڈیرہ ٹھیکیدار ندیم اسر والا۔ جی بالکل جی، انہاں اپنا پتہ وی دسی اوڑیا، اگر کسے بھرا دوستا کی اگر کوئی رابطہ کرنا چاہے تو تاں وی کری سکنا۔ تے بقایا جڑا تساں کی اگے ہور وی ہے جڑا نا مرحلہ اتھے مالک بن۔ ویسے بیٹھے ہوئے ہیں۔ ویسے بیٹھے ہوئے۔ اور گرمی شرمی؟ بس جناب، گرمی کافی زیادہ ہے۔ اچھا۔ ہاں۔ اور اپنی سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ نا شکر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور کیا حال ہے؟ الحمدللہ۔ کیا وجہ، کم کوئی ٹھڈا ہی ہے؟ بس کم مکی گیا جڑا ہے سی، ہن عیدی نے دیہاڑے بچے بیچنے۔ بچے بیچنے؟ ہاں۔ ماشاءاللہ۔ اے بچے، اساں تاں تساں کی مبارکباد پیش کرنے آں، جڑے نا اتنے خوبصورت ساں جانور پالے نے اور اتنی خوبصورت جڑا نا، کوئی پیغام دینا چاہو؟ سرکار، اساں سارے بھیناں بھراواں شکریہ ادا کرنے آں جڑے اتھے اچھنے بچے تکنے، ٹھیک ہے۔ تے تساں وی بہت شکریہ ادا کرنا، تساں آئے ہو اتھے سارے کول۔ تے سارے تساں سارے کی ایڈوانس عید مبارک ہے، تے تساں کی عید مبارک جناب۔ تھینک یو سر۔ عرفان صاحب وی اتھے جڑا نا، اچھا، بچہ انہاں نے اتھے ہی ہے جی، ٹھیکیدار ہے نا۔ اے ٹھیکیدار جی، تساں نے بچے نے کیا کچھ مل ہے؟ 5.5۔ 5.5 لاکھ انہاں کول بیڑا وی ہے، اگر کوئی بھرا خریدنا چاہے تے اچھی سکنا اس رابطے پر جڑا ٹھیکیدار افضال صاحب نے دسیا۔ سمجھ لگی۔ ہاں، کیا ناں ہے نا؟ سر کنگ آفیسر۔ تساں کی سمجھ لگی تے کمنٹ وچ دسیے، می اللہ جانا کون سمجھ لگی۔ اے ہتھ پھیری سکنا نہیں سی؟ میں کہاں کول جاؤں۔ اور آرام نال کوئی۔ اے جانور، اے او اک، دو، ترے تے چوتھے جڑا نا اے وزن کافی ہے اور بڑا بھی ہے اور ماشاءاللہ جڑا خوبصورت بھی بہت زیادہ ہے۔ تے اے بھائی نا اس نا ناں وی دسی اوڑے ساں کی تے بقایا جڑا نا دنیا، اگے اس ہور بھی کافی جڑے جانور بدھے ہوئے انہاں نے تھوڑے تھوڑے کلپ بنائی تساں دسنے آں۔ ہاں بھائی۔ اے دسو، اے جلے پوڑی تے دسنے ہونے نا بھئی، اے دواندا تے اے کھیرما، اس نے کیا ہونا؟ سر، اے دو دند بڑے نے اس نے۔ ہاں ہاں۔ اے دواندا ہے۔ اے مطلب جڑے نویں جمے ہوئے؟ ہاں، نویں اے بڑے۔ ٹھیک ہے، اے کئی دفعہ دوبارہ جمے۔ اے جنہاں لوکاں نہیں نا پتا، ہاں۔ او ویڈیو تکی تے چیک کری کنن، جس نے نہیں پتا، چیک کری جانور کنو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے دواندا جانور ہے جناب، اے قربانی لگسی۔ ہاں، اے معلومات جڑی ہے نا، میں تھوڑی جی چاہیے نا، کوئی دوندہ جانور قربانی لگنا ہے؟ دوندے تو اگے چوگا ہونا، چھگا ہونا، دوندہ لازمی ہونا چاہیے۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیکیدار جی، کیا حال ہے سنا؟ الحمدللہ۔ ٹھیک، ٹھیک رہنی؟ اللہ نے۔ عید الاضحیٰ جیڑی ہے، عید، بڑی عید ہے، اے کس نی یاد وچ منائی جانی؟ حضرت اسماعیل نی، حضرت ابراہیم نی۔ ساڑے تکنے سننے آلے کی کم از کم پتہ لگا ہے بھئی خالی گوشت کھانے پر نہ جیڑا توجہ دیو، کم از کم اس نا پتہ بھی ہونا چاہیے نا۔ او اصل وچ تاں ہونا غریب نا احساس ہے۔ ٹھیک ہے۔ جیڑا ختم ہوئی گیا وا۔ ختم ہوئی گیا، بالکل ہی۔ اے بھانجی ہے بھائی میرے، ماڑے گھر گوشت بھیجسو، میں تساں بھیجی اوڑساں۔ ٹھیک ہے۔ اصل قربانی ہے کسے غریب مسکین نے منہ لگا دے۔ ٹھیک ہے، جس جیڑا سال وچ نہیں گھنی سکنا، سفید پوش بندہ ہے، خاص کر تے اس نے واسطے ہونا۔ جی ہاں جی۔ لیکن اس نا اتھے جیاں جیڑا نہیں پہنچنا۔ اے میں گھر قربانی ہے تے کوشش کرساں تک فریج بھری ہوئے۔ نہیں بھرنا چاہیے نا، حق بھرنا۔ چلو اگر 6 مہینے سوکھے گزری جاسن نا۔ تے غریب مسکین کیا کرسن؟ انہاں کی اس طرح کرے نا، کوئی کسا کی خرابڑا اسی آنے نا، او دئی چھوڑے، کوئی او جیڑی آئے چائی کھڑ، کوئی سیری چائی کھڑ۔ بلکہ جی قربانی تساں کرنے ہو، قربانی دا مقصد ہی یہی ہے، غریب بندے، ماڑے بندے، سفید پوش کی یاد رکھیا جائے۔ ٹھیک ہے۔ تے آپوں تے خیر ہے، جیڑا قربانی کرنا، ظاہر ہے سارا سال او گوشت کھائی سکنا تے قربانی کرنا۔ ٹھیک ہے۔ تے جیڑے لوکاں نی پہنچ تو باہر ہے، کوشش کرو انہاں لوکاں نی پہنچاؤ۔ ٹھیک۔ اے سی ساڑا پیغام ہے جی۔ بڑی مہربانی، شکریہ۔ اے سی ساڑے ٹھیکیدار ندیم صاحب، جنہاں نا اے آرا ہے، انہاں اے پیغام دتا ہے عید دی پر کم از کم جیڑا نا اس بندے جیاں جیڑا پہنچاؤ، جیڑا حقدار ہے، اس نے جیاں جیڑا نا کم از کم حصہ پہنچاؤ، تے او وی جیڑا نا کم از کم سالے چ او وی گوشت کھائی سکے۔ اے مقصد اے ہونا قربانی دینے نا بھئی، تساں تے سالاں وچ کھانے ہی رہنے ہو، تے کم از کم غریب نی ہیلپ ہوئی جائے نی۔ اصل سنت ابراہیمی رٹ لائی ہوئی ہے نا۔ ٹھیک ہے۔ لیکن اس کی بھی تو تکو نا، یہ ہے کیسی؟ ہاں، بالکل۔ ہے بیسیکلی غریب مسکین انہیں مدد دا محتاج ہے، اس کے ڈھڈے نا خیال کہ بھوکا نہ رہے۔ ٹھیک ہے۔ تھینک یو سر، مہربانی۔